انی ما رواں، او ٹیم بھی باز لیٹ ایں۔ صوبہ پدا کماش بھی برگیں اسپتال ءَ۔ چی واسطہ؟ کماش ءِ طبیعت روچ پہ روچ ہراب بوان ایں۔ من سوچگ ءَ آں یا جیڈی ءَ یا پورٹ ءَ اسپتال ءَ پیش بداران ئے۔ اچھا، کماش ءِ طبیعت صحیح نہ ایں۔ تو چونکاں گڑا منی گاڑی ءَ زیر بر گوں، ترا روگ آیگ ءَ ہچ مسئلہ نہ بی۔ مہربانی برات، بلے من رکشہ ءَ سفر کناں۔ چی واسطہ؟ ترا زاناں گاڑی گونا چے مسئلہ ایں؟ نی تو زاناں مارا درآمدے سمجھگ ءَ ئے؟ تو ہمشکا گاڑی برگ ءَ انکار کنگ ءَ ئے؟ اناں، اناں، سلمان جان، اے وڑیں گپے نہ ایں۔ اگاں اے وڑیں مسئلہ نیست، گڑا زیر چابی ءَ۔ نی وتی بلے بلے یل دے۔ سنگتاں، نی ما اجازت لوٹاں چہ شما۔ ہاں بلوچ، نی کوپی بہ بی گڑا؟ اڑے سلمان، کوپی نہ، چائے وڑ کن۔ ٹھیک ایں گڑا، من رواں چائے وڑ کناں کایاں۔ تو دیست نا؟ ہاں؟ طارق ءِ بغیر گوشگ ءَ سلمان ءَ گاڑی ءِ چابی داتاں۔ وہدے مارا ضرورت بی، مارا نہ دنت ئے۔ اڑے یار، طارق غریبے۔ سلمان آئی ءِ غریبی ءِ وجہ ءَ آئی سرا احسان ءِ سرا احسان کنت ئے۔ او طارق ءِ گوما دوستی ءَ بعد انچو گوشے پورا مارا بے ہیال کتگی۔ او تو بچار، سلمان ءِ انچو احسان کنگ ءَ بعد سلمان ءَ وتا نقصان بی۔ مرچی بغیر لوٹگ ءَ چابی داتگے، او باندا طارق وتی زبان ءِ سرا گوشی او چابی ءَ لوٹی۔ او یار، چابی وتی جاگہ ءَ، طارق ءَ باندا پیسہ بھی ضرورت بہ بی، سلمان ءِ کرا کئیت ایں۔ یا شمئے چاہیں۔ تو انگا لوگ ءَ نشتگ ئے؟ من روگ ءَ اتاں لوگ ءَ، پدا ہیال ات منی ڈاکٹر والا کار بیگہ تک نہ بی، گڑا۔ گڑا ہچ مسئلہ نہ ایں۔ برات، من جیڈی اسپتال ءَ گاڑی ءَ بہ براں، اودا گاڑی ءِ جست ءُ پرس باز اَنت۔ او من سوچگ ءَ اتاں، جیڈی اسپتال ءَ گاڑی ءَ بہ براں، نی پریشانی باز باں۔ شر گڑا، من رکشہ ءِ سر رواں۔ صحیح ایں برات، ہرچی ترا شر لگی، ہرچ ٹیم ءَ ترا کارے بی بگوش۔ مہربانی برات۔ براتی توکا نو تھینکس، نو سوری۔ منی یار موبائل ہمدا پش کپتا۔ شر گڑا پارٹی۔ اڑے یار، تو طارق ءِ کماش ءِ حال گپتا؟ اناں، ما انگا طارق گونا حال احوال نہ کتا۔ تو کیا کال کنگے بار بار؟ اڑے یار، طارق باریں چی واسطہ پون ءَ چست کنگا نئیں؟ او زکی آئی ءِ کماش ءِ ٹیسٹ میسٹ درو اوکے بیتگاں، او لوگا بھی اتکا، ملگا چی واسطہ نئیں؟ تو پریشان مبے یار، جب آ پارک بی، ترا دوبارہ کال کنتے۔ طارق، او طارق۔ اڑے چون ئے شما سنگتاں؟ چے حال ایں؟ جوڑ وش بروبر۔ ہاں طارق، کجا روگ ئے؟ لالا تو گار ئے مرچاں۔ من وتی کارانی توکا گسی آں، او وتی واسطہ کارے ہم پٹگ ءَ آں، پمشکا ملگ نہ بیگ ءَ۔ تئی واسطہ کارے وڑ بکناں، منی ماما منی مدد کنتیں۔ من وتی انٹرویو داتا، منا ہمے لگی مرچی منا کارے ملی۔ بس ٹھیک ایں گڑا، منی گی لائق ترا کارے چیزے ہستیں تو منا گوشت کنے، من وتی ماما ءَ گوشاں تئی واسطہ کارے وڑ کنت۔ اوکے برات، گڑا چیزے بی، من ترا لازم حال دیاں۔ بس شریں گڑا، تو ہر ٹیم ءَ پارک بئے، بیا لوگ ءَ چکرے بجن۔ بس صحیح ایں گڑا۔ سلمان، منی برات، چی ترا؟ اہو یار، چیزے روچ بی تو سک پریشان ئے، چی بیتا زاناں؟ معلوم نہ یار، طارق مرچاں باریں چے واسطہ دگہ وڑیں۔ انچو گوشئے پورا سنگتی نہ لوٹی، ملی جلدی رو۔ او ما پون کناں، منی پونا بھی چست نہ کن۔ یار، ترا یاد ایں، ہما روچی ما سلمان ءِ لوگ ءَ نشتگ اتیں؟ او، ہما ٹیم ءَ سلمان چاہ آرگ ءَ شتا بیتا۔ او، ہما ٹیمی طارق گاڑیانی چابی ءَ واپس کنگ ءَ اتکگ بیتا۔ او، طارق ءِ موبائل ہمودا ٹیبل ءِ سرا ایر بیتا۔ اے گاڑی ءِ چابی واپس کتاں، موبائل زرتے۔ بلکیں اے وڑ مہ بی کہ آ وتی موبائل ءِ رندا اتکا و مئے سجہیں گپے اش کتگاں۔ ہاں، چی گوشے تو؟ ہمے وڑ نہ ایں؟ اڑے یار، اے و باز گڑبڑ بیتا۔ سلمان اگاں معلوم بہ بی، سک ناراض بی یار۔ بلے طارق ءَ شاباش ایں، آئی ءَ اینچو بھی ظاہر نہ کتا کہ مئے گپ اش کتگ انت۔ او آئی ءَ رند بھی مارا ملی چو وش وش گپ جاں۔ طارق انگا معلوم نہ ایں کہ مارا آئی حرکتانی اندازہ بیتا۔ انگا طارق ءَ کسی کرا گپ نہ جتا، تقریباً دیما بھی کسا نہ گوشی۔ راست گوشے، چاریں بارے دیما چون بی۔ ایشی ءِ تہا احسان ءِ گپ کواچی ات۔ پدا بھی ترا اے احسان لگی، بیا بدے منی گردے ءَ۔